قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. و اللہ ءِ شعائر و حکمانی عزت ءَ ہما انسان کاں کہ آئی ءِ دل ءِ توکا اللہ ءِ خوف مان بہ، اللہ ءِ عزت مان بہ۔ ہر کسی گوما کہ ترا محبت بی، ہر کسی گوما کہ ترا عشق بی، آئی ءِ عظمت تئی دل ءِ توکا جاگہ کاں۔ پدا ہر چیزے گوں کہ آئی ءَ نسبت داری تو آئی ءِ ہوں عزت و قدرا کن۔ أمر على الديار ديار ليلى، أقبل ذا الجدار وذا الجدار، وما حب الديار شغفن قلبي، ولكن حب من سكن الديار۔ مجنون یک شخصے ءَ دی کہ آ دیواراں، ڈرتگیں مکاناں، لڑتگیں لوگاں و پرشتگیں دیواراناں بوسہ دیگائیں، چکگائیں، مجذوبیا، گنوکیا۔ گڑا یکے ءَ جست کو کہ مجنون، تو نوں چٹا گنوک ئے؟ تئی گنوکی دیرے ما سرپداں، بلے تو نوں اے سنگ و ڈوکاں، اے پوڑ و پڑواناں تو بوسہ دیگائے، چکگائے۔ اے چے ہبرے مئے سمجھا نئے۔ گوشگا لگے، أمر على الديار ديار ليلى، أقبل ذا الجدار وذا الجدار، وما حب الديار شغفن قلبي، ولكن حب من سكن الديار۔ کہ ما میتگ میتگ، دمک پہ دمک گشت جئیں، تریں، چگریں، چو گنوکانی پیما، و برے اے دیوالا بوسہ دئیں، برے آ ڈرتگیں لوگا را من چکیں۔ منا اے ڈرتگیں دیوال و سنگ و ڈوک و منا گوں اے لڑتگیں مکاناں گوں محبت نے، من ہمائی ءِ دوستی ءَ ایشاناں چکگاؤں کہ یک زمانگے منی دوست ہمے لوگانی تہا بوتگ۔ یعنی لیلہ ءِ میتگ بوتا، لیلہ ءَ ہمیدا وتی کسانی گوازینتا، نوں آئی ءَ سور کتا، لڈتا، شتا دگہ ملکیا، بلے ہمائی ءِ یاد داشت، ہمائی ءِ دوستی ءَ اے دیوال ہم بوسہ دیگا۔ دگہ یک شخصے ءَ دی کہ مجنون ءَ کچکے گپتا، ہما کچک ءِ پادگانا چکگا ءُ بوسگا دیگا۔ مجنون ہما کچکارا چکگا انت، آئی ءِ پاداں بوسہ دیگا انت۔ مردم حیران بوتاں، جست کو کہ اے کچکارا تو گپتا چکگائے، بوسہ دیگائے، آئی ءِ جند وتی جاگہ، بلکہ ہما ناپاکیں پاداں چکگائے۔ اے چونیں گنوکی ترا گپتگی؟ پای سگ بوسید مجنون، خلق پرسد این چه سود۔ پای سگ بوسید مجنون، خلق پرسید این چه سود۔ گفت این سگ گاه به گاهی کوی لیلی رفته بود۔ مجنون یکیا دی کہ آ کچک ءِ پاداں بوسہ دیگا انت۔ مردماں جست کو کہ اے چونیں گنوکی ترا گپتا؟ پای سگ بوسید مجنون، خلق پرسید این چه سود۔ گفت این سگ گاه به گاهی کوی لیلی رفته بود۔ مجنون گوشگا لگے کہ اے کچکارا من دیستا بری بری ایشی ءَ لیلہ ءِ دمکاں تر و تاب کتا، بلکہ ایشی ءِ پاد ہمودا کپتگاں کہ اودا منی دوست ءِ قدم کپتگاں۔ من ہمائی ءِ آکانی دوستی ءَ ایشی ءِ پاداں بوسہ دیگاں۔ ہمے پیما انسان ءِ دل ءِ توکا اللہ ءِ کہ محبت بی، گڑا اللہ ءِ شعائر و ہرچی کہ اللہ ءَ گوں تعلق داری، آیانی بھی عزت و احترام ءَ کن۔ آئی ءَ نماز ءِ ہوں قدر بی، زکات ءِ ہوں احترام ءَ کن، بانگ ءِ ہوں قدر ءَ کن۔ ہر کسی دل ءِ تہا اللہ ءِ عظمت نہ بی، آ اللہ ءِ شعائرانی بے احترامی ءَ کن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.